بسم الله الرحمن الرحيم. أهناري أندرين ثين شبي قاسر در الله كسر بيوم. الرحيم شهداء تاريخ يا سيد قل شبه بيان ما شاء الله. ليلان حسين نسني يخل شبه بيان ما شاء الله سبحان الله. أمسك النبي ختم رسول شبه بيان واه أمسك النبي ختم رسول شبه بيان क्या कहने माशाअल्लाह أكبر سبحان الله. خوبان جوانا جهانين جزاك الله جزاك الله. خلق حجة الحق ما هي مهانين شهزاد يسوع طان عرب شاه شهانين بشك هم شكل نبي ختم رسول شبه پیامبر قد خواب سوچکی میولی کایا بیوم محالیات نبیان نتانی ستوت کاکوری سانس کمالیات ایوب صبر نادر سیو سوف جمالیات الله بيهم هم شكل نبي خدم رسول شبه پیامبر کرپین خلی شعلة بس مختصر لي ذبح بعالمنا ما شاء الله. قربان پمگو سوز در کس یا نندای क्या कहने قربان بسنا سوف قبول رب اولاي سكورنا نحمون ni muy buenas cosas ah. هم شكل النبي ختم رسول شبه پیامبر زالوكو بونتيا لوكو واه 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 حسن سبحان الله ما شاء الله. क्या आवाज में सुरीली आवाज से जादू है, आवाज में जादू. दिल करता है इसको सुनता ही रहूं. शेर खुदा माशाअल्लाह हन غيرتنا شجاعة بكري سياسة بابا ما شاء الله ما شاء الله. أم شكل النبي ختم رسول شبه پیامبر تريمون عزيزون سام أمينة زينب الأقلا شخص القوي كتاوي سامان قلنا بياقلا ما شاء الله. زخي كرجس ضاي خلصي بس تا زريو كوب حبس مغلا هم شكل النبي ختم رسول شبه بيان ضاي خلصي بس الله الله ضاي خلصي الله ضاي خلصي بس ايوه بس ايه ويا أعلاه بحق محمد آمين ويا أعلاه بحق علي آمين ويا أعلاه بحق فاطمة آمين ويا أعلاه بحق الحسن آمين ويا أعلاه بحق الحسين آمين. أنا شهيدا أسيرا أرواح المؤمنات نهني للجميع صاحب الفاتحة. بشك